ہک تے علی پور والے سوہݨے ہن، ݙوجھا جتھاں ودے او پچھاݨ گھنن۔ اڄ میݙا دل ہے میں کہ پیزا کھانے ہیں۔ اساں آئے ہیں اتھاں ترامڑی اسلام آباد دے وچ ہک پیزے والی دکان ہے، اتھیں کر اساں کہ پیزا کھانے ہیں۔ میں ڄاݨدا پیا میں پچھوں میرے کنے اچ آواز آئی ہے، سیف اللہ بھائی۔ میں پچھوں مڑ کے ݙٹھے، ولا میکوں کوئی نظر نہیں آیا، ولا میں اڳتے تھیا، ولا پچھوں بندے آکھے، ولا میں اوکوں ملیا۔ او آکھے سئیں میں ایں دکان دے اتے منیجر ہاں۔ میں آکھیا ٹھیک ہے۔ اڳوں سئیں علی پور جتوئی میݙا علاقہ ہے۔ میں سمجھ ڳیا۔ میں آکھیا سئیں ست بسم اللہ۔ ملیاں، گپ شپ لے آویں، ولا اوں میکوں اتھاں کرسی تے ٻلھائے، پروٹوکول ݙتے سی۔ ہݨ میݙے واسطے او پیزا پکویندا کھڑے۔ ڳالھ اے ہے کہ ایجھا وی تھیندے کہ کوئی اپݨا ݙیکھ گھنے، منڈاسا ماری ویندے، مطلب منہ لکا گھندے کہ الاوݨا نہ پئے ونڄے، چاہ بوتل دا نہ پچھݨا پئے ونڄے۔ علی پور والے واحد ہن جتھاں تہاکوں ݙیکھن تہاݙے ڳچی فٹ تھی ویندے۔ تساں ہر کہیں کنے لک چھپ سڳدے وے، علی پور والیں کنے نہیں وے لک چھپ سڳدے۔ بس میں زیادہ کجھ نہیں آکھ سڳدا۔ علی پور والیں کوں ہک دفعہ ولا شکریہ، محبتاں، پیار، خلوص۔ علی پور دے لوگ سوہݨے وی ہن، علی پور دے لوگ پڑھاکو وی ہن، علی پور دے لوگ محنتی وی ہن، علی پور دے لوگ قدردان وی ہن، علی پور دے لوگ ارائیں وی ہن، علی پور دے لوگ سارا کجھ ہن، اور علی پور دے لوگ قدر کرن۔ بس میکوں ایہا شے پسند ہے، اور ہیں وجہ کنے میکوں علی پور پسند ہے۔ تساں کتھوں ݙیہدے پئے وے؟ کیڑھا تہاݙا علاقہ ہے؟ کیا تہاݙی مصروفیات ہے؟ کیا تہاݙی پہچان ہے؟ کیڑھا تہاݙا ضلع ہے؟ وسدے رہو، لازمی ݙسیسو۔ اور کوئی علی پور وچوں ݙیہدا پئے، اوکوں میری طرفوں ہک پیزا گفٹ تھی ڳیا۔